كان اندر قرانو مختلف سين يا شاعر مگر مگر اگر يپر روز محشر اگر يپر ميزان اگر يپر قبر هم سوال جواب مشد گو مٹ قبر بي مٹ اجل بي واد قالو بلا گو مشد بي روز محشر قيد خدائي زلجلال خل دفا تمن یمن ماہ رمضان اس قدر بوز وش احکام چونی تو اتی کرما زعمل مسلمانو بوز یا ایوہ الذین آمنو کتب علیکم السیام ایبا ایمانو قی پیٹھائی روز دری بھرز کرن یستوی مزمائی سیام لبی سبی جو مائی سیام سو وزدار بوز وچ احکام چونی تو اتی کرما زعمل حالت کیا چھو مسلمان گیتا ویسی خار در تر ای خدای جلال ویسو بلال من سن فضل کرم سویت روز دار بوٹ ویسو بلال من سن فضل کرم سویت تراوی اندر دو پنن پان دیوان پیش کرت ونی رب العالمین سن فضل کرم سویت لیلت القدر کر تلاش تا کرا چنا در بیان کر محمد رسول اللہ من صام رمضان ایمان و احتساب ذکر له ما تقدم من ذنبه یسر و دار ایمان و دری تو سابقا گناہ کتن سری گناہ چی معاف کرم ذات ذو جلال و ان قیام کو تراوی پڑھ من قام رمضان ایمان و احتساب ذکر له ما تقدم من ذنبه ام احتساب کا گناہ معاف کرم ذات ذو جلال حضرت تریم بشار من قام لیلۃ القدر ایمانا و احتسابا یعنی ایمان سان احتساب سان شب قدر کرتا قراتن اندر تلاش ات اندر کرن قیام بشار الشد غفر له ما تقدم من ذنب ام احتساب کا گناہ معاف کرن ذات ذوالجلال حضرت اللہ مگر اقل وقت نیزو عید ہم توف کر ان تلاوت قرآن کرک پنن دعا پنن تلاوت رائق رڑلیچ ان تراغی پڑک ان روز دار روزت پنن عبادت رائق ہی تھی کوئی پنن عبادت متعلق کرزو رب از دعا اگر عبادت کرن یہ کر رہی الحمدللہ مگر ادگس قبولیت شو خون ذات ذوالجلال حضرت اللہ کچھ گمن تو تکبر پنج بچیز کیز یاد کرو ابراہیم علیہ السلام یمس متعلق رب تمن وقت خد اللہ ابراہیم خلیلا یمس متعلق رب تمن مے کر ابراہیم سبن وفا یا رسول اللہ یمس متعلق رب تمن یہ ابراہیم علیہ السلام راو ایمان آزم ویشن در کامیاب یا رسول اللہ یاد کرہن امسن فرزن اسماعیل علیہ السلام اس قربان گسن خطر گو تیار راہی فی سبیل اللہ میدان وی مل پتر چھ خانے کعب کرم تعمیر خانے کعب چھ شیرن ابراہیم سیر چھس کرناون اسماعیل علیہ السلام کت عظیم کون چھ بہترین عمل رب العالمین سن گر کر تعمیر مگر رب دپان یمو دیو کیا کر و اذ یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل یل خانے کعب تعمیر کرن یم جنوری مول پتر یا رسول اللہ خانے کعب تعمیر کرن کرن پس دعا کرن ربنا تقبل منا ربنا تقبل منا رب
سون سیام تیزی قبول رب سن ترابی تیزی قبول رب سن شبیداری تیزی قبول سون اختیار کرن تیزی قبول سن دعا کرن تیزی قبول سن محنت مشقت تیزی قبول سن عبادات تیزی قبول ربنا تقبل منا اسماعیل ابراہیم علیہ السلام چی دعا کرن عرش والے سونی عبادت تیز پن دربار قبول انک انت السمیع العلیم تُہ چی ہم بوزن وول تُہ چی ہم دعا قبول کرن وول تُہ چھک عبادت کرن وول عرش والے مسلمانا عبادت دیتس انجام ماہ رمضان اس مگر اچھا وے ماہ رمضان میں تی چھٹی کر ماہ رمضان اس روز خیادا دکان اس پٹ کی کورت عدل انصاف ماہ رمضان نیر تو ان دو خ دوزی آسی ان ماہ رمضان کرے الودا تو چون نماز تی کرے الودا ان ماہ رمضان کرے الودا چون حیات تی کرے الودا ان ماہ رمضان کرے الودا تو چون زبان تی بن اللہ بچون بے خود کلام کرن واجی کیزی ون آو محمد سورة الحجر اگو چت میں ونی بیاک فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کتا عبادت اس کرن تشتے معلوم تم فرمو وعبد ربک حتا یأتی اقل یقین یتتام ملک الموت زد کرک ملاقات یتتام یقین گوہوا کی تو تتام کر پن رب اس عبادت یا رسول اللہ امتی کوتا گچا اس نبی کریم صلی اللہ علیہ وسلم چون نیوان برابر روز زندگی ہے آخری شہر شام آخری دم سام عبادت کرن یا رسول اللہ تکرز عبادت مرن کس دم سام